السلام علیکم ویورز، ایں ویڈیو دا مطلب صرف اور صرف تھوڑا بچپن دی یاد تازہ کرݨ ہے۔ اڳے ہوندے ہن، ساݙے وسبے علاقے دے وچ آندے ہن، اڳے رچھ ہوندے ہن، بھولیاں ڈھیر سارا ہوندیاں ہن، شغل ݙکھیندے ہن۔ ولا اساں انہاں دی کاپی کریندے ہاسے، ہفتہ ہفتہ مثالاں انہیں ولا بݨیندے ہاسے۔ کمال دیاں ڳالھیں ہوئیاں ہن دوستو۔ مالک ٻڈھے ویلے آتا۔ بڑے بڑے، خیال کری کپڑیاں دا۔ اے باندر، جھمرا لا، تیݙی خیر ہووے، شبیرا، خیر ہووے۔ اے ڈسکو ڈانس کر رکھا، منی والی ڈانس۔ ہلے باندر ہے، منی نچدی کیویں ہے۔ صابریاں دے گھر ونڄ کھا۔ دھاوݨی لا سئیں، دھاوݨی لا۔ اے تیݙی خیر ہے۔ او تھیا تیݙی خیر پہلوان آ۔ اے دعا کر اللہ ہک حج کرا۔ اللہ ہک مدینہ سیر کرا۔ دعا۔ بس ماما۔ اوئے ہوئے دوستو، کمال ڳالھیں یار، اٹا مال تے منی والا ڈانس تے ولا اوندے وچ ہک دعا دا عنصر وی شامل ہے، اللہ ایکوں حج تے نیوے۔ ایں دوست دا کیمرے کے ٻہوں ݙردا ہئی، آکھیا، اچھا یار، ویڈیو اگر نیٹ تے چاڑھیں وی سہی تے کوئی پچھے تاں کوئی ایں آکھیں ساݙے آکھ وطن دا نہیں۔ میں آکھیا، یار، تیکوں کوئی کجھ نہیں آہدا، میں تیرا ناں نہ چیندا۔ عجیب عجیب دنیا تے عجیب عجیب لوکاں نال ملاقات تھی ویندی۔ I hope تہاکوں ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہو، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اللہ سوہݨے دی امان، اللہ حافظ، پاکستان زندہ باد۔